İti ak insan çana bana basa karha ve neka. Mağar içi ak kadın boğurtulan, patçı suçan, içi bey kadın banıge anima patçı fanan açı zimdiri. Açı, yani patçı nikik takali paradaş karın, şüri zavan, şüren çü hayal taun, mal kaçma var ya asun, içi bir bir suçan, patçı şüren admission karın su kulasman, patçı su MBBS tı engineering karın avun, patçı demiz job sandun, patçı demiz nikah sandun, içi etti karan yaradı, içi vas vas şeytan. İçi demiz dur suçan avan, sadece hanı veriyen tancı demiz suçan avan, ta ki yigasını yıkığım karın, yıkırıç kığım, usta kun saçı yuvana yemiş asan fakiriyim kavuf, içi bana kabar bahakayım zimdari tületkir ki. وستي رب فرماوان شو سورة النور اسمنز آيات نمبر دويتر فرماوا وأنكهوا الأيام منكم عدن شو رب ديوان حكم كامن يم آسن والدين آسن يشون ما كيميس يشون أميس شخص اسبان اس حكم كيان بل كي أميس دين والدين أنا يميسين يم آسن غارديان آسن زمدار آسن تمن شو رب ديوان حكم فرماوان شو وأنكهوا الأيام منكم يم تهي تهجن غران مز غير شادي شداش تمن كريوسن نكاح والصالحين من عبادكم وإمائكم بي اگر توندن گارن مز غلام تو بي لونڈی کیس ار بس مندس تم سات غلام تو لونڈی جاسن امن تے کریو سن نکا فرماوا رب ان يكونوا فقراء اگر يم فقير اسن اگر يم غریب اسن اگر يم تنگ دست اسن يغنيهم الله من فضله الله تعالى كريما مالدار پنے فضل سے والله واسع عليم اور الله تعالى شو واسع وسعت بولتے بے سٹھا علم تھا یکو شو وعدہ کران شو رب کران وعدہ کہ یم تہ مس فقرا آسن غریب آسن ایمن تہ کریو سن نکاح رب چو دیوان گارنٹی اگر یم فقیر آسن یغنیہم اللہ من فضلہ اللہ تعالی کریمن پن فضل ذلی مالدار اللہ تعالی بھی جی فرمایا ومن اصدق من اللہ حدیثا اللہ تعالی سن خود چھا بے کا پوز کلام ونن و ربن اگر فرمو کہ ایمن تہ رب گنی ایمن بنائے رب مالدار نکاح ذریعہ تیل کیا چھنے اتھ آیت پیٹ ایمان اس کیا چھتو ایتی وانا کی نسا ونچنی جواب کران کی ہی ونچو ایمیس گریجویشن مقلا ہونے ونچو ایمیس فلین ڈگری کرنے ونچو ایمیس کیریئر بنا ہونے وہ تیل چھنے اتھ آیت اس پیٹ ہے کی قسمت ایمان ابن مسعود اس فرماوا رضی اللہ عنہ فرماوا اس ونا اس التمسو غنا فی النکاح ونا اس مال داری سنیوسا قسمت نکاح سنیوسا کہ پتہ اسی ہے آیت کران تلاوت کہ رب شو فرماوان اگر فقیر اسی رب بنائے ہوتا ہے مالدار کا ذریعہ نکاح ذریعہ وہ ایک مسلمان ہے ایک مومن ہے اس بروس آسنا آیت پیڑی جو رب سن کلام اس رب سن کلام ہے اس رب سن خود چرپوز کلام کرنا ایک مومن ہے اس بروس آسنا والدین اس خاص طور پر بروس آسن یہ مومن والدین آسن تمہارا اس بروس آسن رب بس پیٹھ کی اس کرو امس اولاد اس نکاح رب کر امس امین نکاح ذریعہ بر یوس اخ شخص ایک شخص اس مدلی چامت سو گو ایکس عالم اس نیون سے مشن فقیری شتنگ دشتی شے ایونس ونس نکاح کر ایونس نکاح کر کوئی مور عالم دت مشور ای مور ایم سد مشور ایم چ نکاح کر ایم سای ایم پت بے فقیری یہ گو ایم خود اپنی یہ گو بے ایم سری مشور کر میں خطر کی حال گئے تے ونس ونس بیاخ نکاح کر ایم کر بیاخ نکاح یہ گو ایم خود بے ہن یہ گو بے ایم سری ونس بیاخ کر ایم تریم کر تریم یوس ایم اس خاندارن اس سو زانان قصب اس تمس کہ قصب اس کران تم ہشنائی ہم ز خاندار نی تھیمس پتہ یمو 93 لوچ کم کرنی بنو مالدار اس نے ایک انسان شو صبر کرن رب دی ایمس رب کر ایمس برکت مثال کے طور پر کش شو کار اسماز کا اولاد کش ز بای چتر بای چ چور بای چ مثال کے طور پر چور والا چھ ناسا زیاد ویت تری والا ہوت چھ کش اس ایمس زن اس نے چو ایم کر نے چوس نکاح وکس گئیم چور ایمس نرنا آرام سان ایمس چوریمس خاطر کیا نرنا ایمس سوریمس خاطر کیاز نیرن امس کھین یعنی ایکس نفر سود کھین چھ توت سنان سوش بی آسان پت بیار یعنی کھونیا باکن آسان وہ اس لیے شاسا وہم یہ شیطان ایسی کیا شیطان چھو اس کات کھوسنا وان ایت فقیر یا تو ہے گئی چھو فقیر اس لیے شاس رکا وان تائم کامین ہے جس تمام پیغمبر رہن سنت اس مجھ یہ متعلق اس خص چھو اللہ تعالی جوان یہ متعلق اس گارنٹی چھو اللہ تعالی جوان کہ باسا کرو تو باسا بناو تو مالدار تو کریو سا نکاح